سلام علیک۔ وعلیکم سلام۔ بنند سوالی، بنند۔ یہ؟ سوالی تو حالاں بدے، تو عید ماہ روچا پٹی ئے۔ گپا مجا۔ چون؟ ما می آپے دپ چانے ہاں۔ جو۔ ما ہمشہ تا کپتگوں۔ کہنا؟ کہنے تو کپتگوں۔ ما تو تئی کرے کمو کمو تو عیدی میدی دے، مری کمو دوائی موائی زوریں۔ و پٹی مٹی کئیں، ریچ مالا ملمی زوریں۔ سک بیوار ہوں۔ اے واجہ، بابا چہ وڑے؟ قادر عیدی نو کجا گوں؟ واجہ سوالی، تو بچہ دروگ مبند نا، اے تئی سیاہیں دروگاں۔ تو اے عید ماہ روچا کہنا چے کنے؟ اے عید روچا مردم رو بازاراں چکری، تو کہن سرا تو شما کہنا کپتگاں۔ ما زاناں نا، اے تقریباً رومبے زالبول روگا بتا، اے تو چھیڑ چھاڑ کتگاں۔ اشاں گڑا ترا جتا، شر جتا، یکیا چمپلے، یکیا ڈسکوے، یکیا مشتے۔ چونائیا من تئی عاشقی حالا پیسرا سرپد بتگاں، تو عاشقی اولا پیسرا تو بچتگے، اے چکرا تو نہ بچتگے۔ اشاں ترا شر جتا۔ اے چوشکا مردم بختاور عاشقی ہے، وڑا آئی زنا۔ واجہ زالاں چہ منا بیزار ایں۔ من نہ لوٹی زرا دگہ الزامی سرا و مجا۔ اے زر ترا مبارک بباں۔ بابا، عاشقی کنا، عاشقی و ترا اے وڑا کنا، عید ماہ روچا نو شر حال ہے۔ من چو پجو۔ ابا۔ اے سوالیا گو من تئی چوکا زامات کناں، ہاں۔ بلے یا شرطے منا۔ ہاں، کجام شرطے؟ شرط اشیں، گوشی من اے ڈگارے ہستیں۔ او۔ تئی چوک اے ڈگارا بشومی، گڑا من زیران زاماتی کناں۔ او چی ابا، سوالی چکے واسطہ ڈگار من شوما؟ سوالی چکا بچار، آواز دگرے، جند دگرے۔ من اشی واسطہ ڈگار شوما؟ نا بابا۔ اے پرادا شیرین واسطہ بلائیں لک کنڈگے برے، تو جنک واسطہ ڈگار شوم نہ شومے۔ تو شیرین ء بچار، سوالی چکا بچار، مشے مپت ورنا زوری۔ نکرا کنے گڑا بنند ہمے وڑا۔ ہاں بابا۔ مردمی جندے تو نہ تو ہر جا گواجارا برے تر نظیر ہے، مرد ٹائتا کوئی ڈگار نہ شومے۔ بابا لیب کنے اشکا۔ ما اشیا زورا۔ ہر سیگ ماہ رنگ و سمی پتو، راہ چار پانی نو چمی پتو، دل ہنگراں ستکگ و پر منی، ما وتی زند ء دراہیں ساعتاں پہ تو قربان کناں۔